کارمندان ریاست اگنتی نظارتی دولتی مالیه و مبارزه با کروپسیون جمهوری تاجیکستان در ولایت سوخت با اشتراک راهبران ساختارهای معارف و مؤسسات تحصیلاتی همگانی و تا مکتبی ملاقات دایر نمودند. این ملاقات بعد نصف روزی سنه 6 دکبر در تالار مکتب برای خوانندگان بالیاقت شهر خوجند برگزار گردید. یکی از مقصد این واخوری بلند برداشتن معرفت ضد کروپسیونی می باشد. هرچند جامعه جهانی مقابل این ظهورات پیوسته مبارزه را براه مانده باشد هم ولی تا به یگان ممالک دنیا میسر نگشت که با این کروپسیا ریشه‌کن نماید. قید کردم به مورد است که اساس حقوقی مبارزه بر ضد این ظهورات نامطلوب از کنونسیون سازمان ملل متحد بر ضد کروپسیا اساس می‌یابد. در ملاقات مذکور 4 معروضه مورد تحلیل قرار گرفت. کارمندان ریاست اگنتی نظارت دولتی مالیه و مبارزه با کروپسیا در موضوعهای پیشگیری این ظهورات نامطلوب مالیوی و استراتژی دولتی مقاومت با کروپسیا جمهوری تاجیکستان برای سالهای 2030 حرف زده معلومات مفصل دادند. ناظران شعبه مقاومت با کروپسیا میگویند یکی از مقصد چاره‌بینی بلند برداشتن معرفت ضد کروپسیونی در ساحه معارف باشد، دیگر این تجلیل روز بین‌المللی مبارزه بر ضد کروپسیا است. شخصان منصبدار ساحه معارف ولایت سوخت در سال 2021 16 عدد حقوق بیان‌کننده ماموری کروپسیونی و در سال 2020 باشد در 9 عدد حقوق بیان‌کننده ماموری صادر شده است که این حالت از جانب کارمندان اگنتی ریاست اگنتی در ولایت سوخت اشغال کرده شده. نسبت ماموران پروتکل‌های داخلی ماموری ترتیب گذاشته. همزمان در این دوره در سال 2022 چیزی که من قید کردم اشتراک یکجایی خویشمندان در فعالیت خدمت دولتی طبق قانون بروزی همچون ماموریت اعتراف شده است. در این دوره نسبت 3 نفر اشغال کنندگان حالت فعالیت در مؤسسه تعلیمی در از جانب خویشاوندان آشکار کرده شد چون این حالت‌ها برای دادن دستورهای خطی و راهبران شعبه معارف ریاست و شعبه معارف شهر نوی ولایت برطرف کرده شده است. استراتژی دولتی مقاومت با کروپسیا در جمهوری تاجیکستان برای سال 2030 با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به امضا رسیده است. مقصد و وظیفه اساسی این استراتژی بلند برداشتن معرفت ضد کروپسیونی بین اهالی، با وجود آوردن فضای ضد کروپسیونی در جمهوری تاجیکستان، برطرف نمودن سبب و شرایط‌های به کروپسیا مساعدت کننده است. متخصصان و ناظران شعبه مقاومت با کروپسیا سطح جنایت‌های کروپسیونی را بیشتر در ساختارهای تندرستی معارف همچنین کمیته و اداره‌های زمین وابسته می‌کنند. تربیت ضد کروپسیونی نسل نوراست باید عملی کرده شود که در همین ساحه اشتراکیان سمینار امروزه به واسطه سرمایه‌گذار بودن بتوانند. دیگر نمود چهارمینی‌هایی که جهت عملی سازی همین استراتژی پیش‌بینی کرده شده است این هوسمندگردانی خدمتچیان دولتی جوان در ساحه همین معارف محسوب می‌یابد که برای پیشنهاد کردن آنها و تطبیق نمودن چاره‌های هوسمندگردانی نسبت خدمتچیان جوان یعنی متخصصان جوان ساحه معارف باید دستگیری کرده شوند که در تطبیق سیاست ضد کروپسیونی دولت سهم‌گذاری نمایند. همچنین دیگر نمود چاره بهتر کردن شرایط اجتماعی ساکنان کشور در همین و مقصد کاهش دادن کروپسیا در نقش چاره‌بینی و پیش‌بینی شدگی این از جمله با منزل استقامتی تامین نمودن خدمتچیان دولتی دادن قرض‌های بی‌فایز برای با بنیاد کردن منزل استقامتی و دیگر نمود چاره‌بینی‌های پیش‌بینی گردیده همش یک هدف دارد یک مقصد دارد که همین وضع اجتماعی کارمند خدمتچی دولتی بهتر کرده شده از دست زدن به حقوق بیان‌کننه‌های کروپسیونی خودداری نماید سطح کروپسیا در حدود کشور کاهش داده شود.
мулоқоти кормандони агентии назорати давлатии молия ва мубориза бо коррупсияи ҷумҳурии тоҷикистон дар вилояти суғд бо кормандони маориф ба муносибати рӯзи байналмилалии мубориза бар зидди коррупсия бахшида шуд. Зеро санаи 9 декабри соли 2023 дар Мексика конфронси сиёсӣ оид ба ҳамроҳшавӣ ба ин конвенсия ҳамоиш баргузор гардида буд. Аз он пас дар ҷумҳурии тоҷикистон ҳамасола 9 декабр ин рӯз баҳри паст намудани сатҳи шиддатнокии коррупсия таҷлил карда мешавад. ҷумҳурии тоҷикистон новобаста аз муқовиматҳои сиёсӣ ва ҷанги шаҳрвандӣ хатари амалҳои номатлуби коррупсиониро дарк намуда ҳанӯз мубориза бар зидди фасодро аз солҳои 1998-1999 оғоз карда буд. барои пурзур намудани таҳким бахшидан бобати мубориза бар зидди коррупсия бори нахуст фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи тадбирҳои иловагӣ пурзур намудани мубориза бар зидди коррупсия ҷинояткорӣ дар соҳаи иқтисодӣ ва коррупсионӣ 21 июли соли 1999 таҳти рақами 1262 интишор гардида. бояд қайд кард ки мулоқоти мазкур наздик 2 соат давом кард. Он барои баланд бардоштани дониши зидди коррупсиони кормандони соҳаи маориф мусоидат намуд. Гузуршимов, Нушкур ва Насим Раҳимов барои барномаи иттилоотии Хабар.